دوشی 124 ءَ را شما شر رنگی ءَ داشت، شر بولنگ ملا سفیان کنگا چے اور آدگہ بھی جوان شر بولنگ کتگا، یاسر بھی شر بولنگ کنگا، شر فیلڈنگ بھی کتگا، جابر بھی شر بولنگ کنگا۔ تو چی سمجھے کہ مروچی یک دو میچ شمارا بولنگ شر رنگی ءَ ساتھ دیگا ہے اور گوستگیں میچ شما سنچری ہم جتگ بیتگا، یاسر نیمگا کہ شما دوئی فارم بوتا، بولنگ اور بیٹنگ لائن ءَ شما دوئی نیمگا چی شر کارکردگی کتگا ہے اور میچ شما شنگا، تو ہمیں سمجھے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ کل پیش وتی آؤکیں سرجمیں مہمانانی گوں دل ءِ جہلانکی ءَ منوار آں کہ ہر وہدا قیمتی وہدا چہ وہد وشاں تو کاہاں مارا دلبڈی دیاں تو میچ ءَ چاراں۔ و دومی ما وتی ٹیم ءَ را گوں دل ءِ جہلانکی ءَ یک رندے پدا مبارک بات دیں کہ باز جوانیں محنت ءِ گوما وترا ٹورنامنٹ توکا تنگی برقرار کتگ۔ انچو کہ تو جست کائے کہ شمئے شریں بیٹنگ، شریں فیلڈنگ، شریں بولنگ، مستریں گپ اش کہ ٹیم ءِ سنگتانی گوما کجام رویہ تو کیپٹن کہ پیش کائے، آ پلیئر ترا ہمینچو رنگ پرفارمنس کن۔ و ما وتی کمبینیشن ہمے رنگ ءَ بنائینتا، تو سنگتانی لک ہزار منتوار کہ ہما امید کہ مئے سرا داشتا، بالکل ہما امیدانی سرا ایر آگا۔ تو مرچی انگت مئے ٹیم ءِ مین دو بولر کہ بوتگاں، ہر وہدا چار چار اوور، سے سے اوور کشتگ، مرچی آنی وتی کمو ذاتی دزگٹیانی وجہ ءَ سنگتانی آگ نہ بوتگ ات، بلے پدا بھی سنگتانی جہد پدا کرتن کہ سنگتاں وشیں بولنگ، وشیں بیٹنگ، وشیں فیلڈنگ کو تو وتا ٹورنامنٹ ءِ توکا برقرار داشتگ۔